اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London. Radio voice of Sindh London جي هن خصوصي پروگرام ۾ سامعين آئون اوهان جو ميزبان وحيد مصطفيٰ اوهان جي سماعتن ۾ اوهان کي ڀليڪار ڪيان ٿو. سامعين حيدرآباد ۾ اياز ميلي جي ٽئين ڏينهن تي نامياري شاعر ادل سومري جي صدارت ۾ مشاعرو منعقد ڪيو ويو جنهن ۾ گدا خاصخيلي، جمن درپدر، جاويد سوز، ايوب کوسو، عطيه دائود، رخسانه پريت، اياز گل، مسرور پيرزادو، پارس حميد، شميم مري، عائشه ڌاريجو، مشن غزل، الفت حسين، سجاد ميراڻي، خالد راڄپر، روحل ڪانڌڙو، اردو ادب جي شاعرن تنوير احمد، فاطمه حسين، افضال سيد، وحيد نور ۽ ٻين پنهنجي شاعري پيش ڪري ڀرپور داد حاصل ڪيو. مشاعرو عرفانه ملاح ۽ رضوان گل جي ميزباني هيٺ ٿيو. سامعين هن پروگرام جي سموري ڪارروائي اوهان جي سماعتن ۾ پيش ڪري رهيا آهيون. هن مشاعري جا ميزبان، هن مشاعري جا ماڊريٽر ڊاڪٽر عرفانه ملاح. اياز مشاعري ۾ شيخ اياز مشاعري ۾ مون سان گڏ جيڪو مشاعري جي ميزباني سرانجام ڏيندو رضوان گل صاحب لاڙڪاڻي مان خاص طور تي آيو آ لاسٽ اياز ميلي ۾ هن مون سان ئي گڏ مشاعرو ڪو هوسٽ ڪيو هو ۽ هن واري سڀني جي طرفان اها فرمائش آئي ته رضوان گل کي هڪ دفعو وري دعوت ڏني وڃي مان رضوان گل کي توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ دعوت ڏيندس ته اچي مٿي ۽ اسٽيج تي مون سان گڏ جوائن ڪري رضوان گل صاحب. مان چوندس ته اياز جي هن مشاعري محفل جي مشاعري جو آغاز اياز جي ڪنهن خوبصورت شعر سان ڪجي رضوان اياز جي شعر سان ئي آغاز ڪيون پيا. اڄوڪي هن اياز ميلو جي موقعي تي منعقد ٿيندڙ يادگار ۽ تاريخي مشاعري ۾ آيل سڀني شاعرن کي سڪ ڀريو سلام ۽ اياز جي هنن سٽن سان اسان هن اڄوڪي مشاعري جو آغاز ڪيون ٿا. اياز پاڻ ئي چيو ته، جي تون مون کي ڪونه مڃيندين، مون کي ڪا پرواهه نه آهي. آئون سڀاڻي لاء لکان ٿو، جيڪو نيٺ ته اچڻو آهي، مون تي ميڙو مچڻو آهي. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ اڄوڪي هن مشاعري جي صدر کي سڏينداسين. جي مان خواب هجان، پل سڀئي ترسان، تنهنجي نيڻن ۾. اهڙين ۽ اهڙين ٻين سوين ۽ هزارين خوبصورت سٽن جي سرجڻهار ڊاڪٽر ادل سومري صاحب کي گذارش آهي ته هو اچي ۽ اڄوڪي هن مشاعري جي صدارت ڪري. توهان سڀني جون زوردار تاڙيون ڊاڪٽر ادل سومرو صاحب. ۽ هن مشاعري ۾ مهمان خاص صرف ادل سومرو. هن مشاعري ۾ مهمان خاص آهي امداد حسيني صاحب. جي مان خواب هجان پل سڀئي ترسان تنهنجن نيڻن ۾. آئي آهي او پرين ايڏي جوت ڪٿان تنهنجن نيڻن ۾. امداد حسيني صاحب سنڌي شاعري جو جديد سنڌي شاعري جو تمام وڏو نالو ۽ حوالو توهان ڀرپور آجيان ڪيو سائين جي توهان پنهنجي ڀرپور تاڙين ۾ امداد حسيني صاحب. امداد لکيو هو ته هڪڙو ماڻهو ئي آهي اچڻو، مون سڄو گهر سجايو آ. هڪڙي اياز جي آسري اسان هي پنڊال سجايو آهي ۽ اياز شاعر آهي ۽ اڄ هي شاعرن جي محفل آهي ۽ هن ۾ ايترا ڪيترا ئي شاعر آهن جن تي الائي ڪڏهن ميلا مچڻا هوندا اياز وانگي تنهن جي ڪري اسان کي پنهنجي شاعرن جي ڀرپور همت افزائي ٿيڻ گهرجي ۽ نوجوانن کي خاص طور تي امداد حسيني هڪڙي دور جو هڪڙي صديء جو شاعر آهي ۽ امداد حسيني جي ڀرپور آجيان ٿيڻ گهرجي ۽ هن مشاعري جي ٻي مهمان خاص تنوير انجم صاحبه مين تنوير کو گزارش کرون گي تنوير انجم صاحبه شايد اوپر نهين آ سکتي وو نيچي بيٺي هي فاطمه حسن صاحبه ني بهي کها هي ڪي وو نيچي بيٺي گي اور افضال سيد صاحب بهي شايد نيچي پنڊال ۾ بيٺي هوئي هين. اسان جي هن مشاعري جي اعزازي مهمان آهي سحر امداد. سڄڻي آ مان سنج جي سحر سندم آنا. اڄ ڏاڍي مشڪل سان مان سحر امداد ۽ امداد حسيني جي وچ ۾ ٿورو کسڪي کسڪي ويٺي آهيان. ميڊم ڪنهن کي پاسي ۾ ويهڻ ئي نه ڏيندي آ. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ سحر امداد. سحر امداد صاحبه جيڪو پڻ سنڌي شاعريء جو تمام اهم نالو آهي، اياز جي هنن سٽن سان سڏيون ٿا ميڊم کي ته پنهنجا ڦٽ پراڻا ها، يا هي ويڄ اياڻا ها ۽ چنڊ پري هو، رات چڪور، اڏري اڏري ساڻا ها، تو ۾ هيڏو هٺ اياز، هن جا نيڻ نماڻا ها. توهان سڄو پنڊال شاعرن سان ڀريل آ، پر اسان کي نه ته ڪو واهه واهه جو آواز ٿو اچي، سو به اياز جي شاعريء تي نه ته ڪا تاڙي ٿي اچي. ان کان پوء مان گذارش ڪيان ٿي اسان جي. جي اعزازي مهمان مريم مجيدي صاحبه کي، مريم مجيدي صاحبه، ۽ گڏوگڏ مان اياز گل صاحب کي گذارش ڪندس ته اسٽيج تي اچن. روز اياز گل ملندو. صاحب جيڪو پڻ سنڌي شاعري ۾ خاص طور تي غزل جو تمام اهم نالو ۽ حوالو آهي، جنهن چيو ته توکان ٿيندي ڌار، کلندي کلندي يار، لڙڪ لڙي پيا لار ڪري اهڙين ۽ اهڙين ٻين سوين ۽ هزارين سٽن جي خوبصورت سرجڻهار محترم سائين اياز گل صاحب جن کي گذارش آهي ته هو توهان سڀني جي زوردار تاڙين ۾ مٿي اسٽيج تي اچن. اياز ڪٿي آيو؟ اياز چيو نه روز ملندو رهه ته بهتر آ، فاصلا فاصلا وڌائين ٿا. ۽ ان سان گڏ اسان جي خوبصورت شاعره روبينا ابڙو لاڙڪاڻي مان ڪهي آئي آ، هن مشاعري ۾ اسان جي اعزازي مهمان آهي، توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ روبينا ابڙو. روبينا ابڙو کي اسان ڪوٺيون ٿا مٿي اسٽيج تي مهمان طور ويهڻ لاء. اياز جي هنن سٽن سان ته ڪهڙي ڪنڀر جوڙيو مٽيء بنا ٿانء. آهي تنهنجي ٻاجهه سان ميان منهنجو نانء، ڪٿي هجان آنء جي نه هجين تون جوء ۾. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ جديد سنڌي شاعريء جو تمام اهم نالو ۽ حوالو روبينا ابڙو. ۽ روبينا ابڙو سان گڏوگڏ مان گذارش ڪندس احمد سولنگي صاحب جن کي ته اسٽيج تي اچن. احمد سولنگي صاحب. احمد سولنگي پڻ سنڌي نظم جو خاص طور تي تمام سهڻو شاعر. احمد سولنگي کي گذارش آهي ته هو مٿي اسٽيج تي اچي ۽ مهمانن سان اچي ويهي. محمد جمن دربدر کي مان چوندس ته اسٽيج تي اچن ۽. وٺي هر هر جنم وربو. مٺا مهراڻ ۾ ملبو. اهڙين خوبصورت سٽن جي سرجڻهار ماما جمن دربدر کي اسان گذارش ڪيون ٿا ته هو اسٽيج تي اچي ۽ مهمانن سان گڏ اچي ويهي. وحيد نور صاحب کي مان چوندس هن مهل آيا آهن ته اسٽيج تي اچن، ڪراچيء مان خاص طور تي آيا آهن وحيد نور صاحب. ان کان پوء مان انهي شاعر کي گهرائيندس جيڪو هزارين ڄامشوري مان پڙهي ويندڙ دلين ۾ ڌڙڪندو آ ته سنڌ يونيورسٽيء مان جنهن جو گذر ٿي وڃي، ڄام شوري جو ڄڻ سو پٿر ٿيو وڃي. حليم باغي صاحب. حليم باغي صاحب جنهن کي اسان سنڌ جي جوانيء جو شاعر به چوندا آهيون، ڀلي ته هو پاڻ پوڙهو ٿي وڃي پر هن جا جذبا جوان آهن. هڪڙي ڳالهه آهي ته شاعر ڪڏهن به پوڙها ڪونه ٿيندا آهن، نه شاعري پوڙهي ٿيندي آهي. انهن جا لفظ به پوڙها ڪونه ٿيندا آهن ۽ سنڌ به پوڙهي ڪونهي ٿيڻي. حليم باغي اوهان سڀني جي ڀرپور تاڙين ۾. مان ايوب کوسي صاحب کي گذارش ڪندس ته اسٽيج تي اچن. ايوب کوسو صاحب. ايوب کوسو صاحب پڻ سنڌي شاعريء جو تمام خوبصورت نالو آهي. کيس توهان تاڙيون وڄائي سندس آجيان ڪيو. اسان سڏيون ٿا مٿي اسٽيج تي ويهڻ لاء مهمانن سان ايوب کوسو. ۽ ان سان گڏوگڏ مختيار ملڪ صاحب کي مان گذارش ڪندس ته اسٽيج تي اچن. مختيار ملڪ صاحب ڪونهي. ڪونهي. آسي زميني صاحب کي گذارش ڪنداسين آسي زميني صاحب. آسي زميني صاحب پنڊال ۾ موجود هيو ڪجهه لمحا اڳ ۾. آسي زميني صاحب جو نالو به سنڌي شاعري پڙهندڙن لاء يقينن نئون نالو نه آهي، تمام اهم نالو آهي سنڌي شاعريء جو. آسي زميني لاء به پنڊال مان اسان کي ڀرپور تاڙيون کپن. ان سان گڏوگڏ وسيم سومري صاحب کي گذارش آهي ته اسٽيج تي اچن ۽ اسان جي رخسانه پريت چنڙ جيڪا هن مشاعري جي آرگنائيزر آهي، مين آرگنائيزر آهي، ان کي مان گذارش ڪندس ته رخسانه توهان کي اسٽيج تي هنن سڀني شاعرن کي welcome ڪرڻ گهرجي، توهان ڪٿي آهيو؟ رخسانه پريت چنڙ ۽ وسيم سومري لاء گڏيل طور تي هڪڙي ڀرپور تاڙي وڄايو ته خبر پئي پنڊال ۾ توهان سڀ دوست نوجوان ويٺا آهيو. ۽ ٻنهين جو تعلق نوابشاهه سان آهي. اسان وٽ هن پنڊال ۾ ڪهي آيل سڀئي شاعر انتهائي اهم، انتهائي خاص ۽ اسان جا خاص مهمان آهن. اسان وٽ هڪڙي شاعرن جي ڊگهي لسٽ آهي ۽ شاعر ئي شاعرن کي ٻڌندا ۽ گلبدن جاويد مرزا کي مان گذارش ڪندس ته اسٽيج تي اچي. اياز چيو ته مور ٽهوڪا ڪن جتي، مان ات هوندو سانء. مور ٽهوڪا ڪن جتي، مان ات هوندو سانء. مون کي ياد ڪجانء، جڏهن وسن مينهڙا. ۽ لاهور مان پنجابي زبان جو خوبصورت شاعر اعظم ملڪ صاحب لاهور مان آيا آهن خاص طور تي مان کين گذارش ڪندس ته اسٽيج تي اچن. اياز چيو ته تتيء ۾ گهڙو ڪا ڀري ٿي پئي ۽ ٿري سونهن چمڪا ڪري ٿي پئي. اهو ڪانڌ ڪهڙو انهيء کي ڏسو، سهاڳڻ ته ٻهه ٻهه ٻري ٿي پئي ۽ اٺي جي هوا ۾ کنيا مور پر، ڊڪي ڊيل هر هر ٺري ٿي پئي. سکيء کي ڏجي ساهه گهوري اياز، مگر ڇا ڪجي جو پري ٿي پئي. واهه واهه ملتان کان به اسان. کان سرائيڪي زبان جو شاعر مدثر آيل آهي، مان کيس گذارش ڪندس ته اسٽيج تي اچي ۽ هي جيڪو مشاعرو اسان جنهن جو جنهن طريقي سان ترتيب رکي آهي ته هميشه اهو ٿيندو آهي ته اسان جب سڀ گڏبا آهيون ته اسان نوجوان شاعرن کي ضرور موقعو ڏيندا آهيون، انهن کي ٻڌندا آهيون ۽ هر ٽهيء جي شاعرن کي اسان چاهيندا آهيون ته هن پنڊال ۾ ٻڌو وڃي پر ٿيندو ائين آهي ته اسان جا سينيئر شاعر سڀ کان آخر ۾ ايندا آهن ۽ ان نتيجي ۾ اڪثر پنڊال خالي رهجي ويندو آهي. هن واري اسان مشاعري ۾ اها ترتيب رکي آهي ته اسان سينيئر ۽ جونيئر شاعر گڏ هلائينداسين جيئن سڀني کي گڏجي ٻڌي سگهجي، تنهن جي ڪري هن مشاعري جي شروعات اسان هن مشاعري جي مهمان خاص امداد حسيني صاحب سان ڪنداسين. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ امداد حسيني. جندڙيء جهڙي ويس جان ناهي ڪوئي ويس، سنڌڙيء جهڙي ديس جان ناهي ڪوئي ديس. واه واه واه. سائين اياز جي لاء هڪ نظم آهي. ان جو عنوان آهي يارن جي ياد، جنهن ۾ يش رشيد، تنوير ۽ اياز کي مون ياد ڪيو آهي. رشيد، تنوير، اياز هو ۽ گلاب ها لان ۾، هٿن ۾ ڀريل هئا جام. چاندني هئي. رشيد تنوير اياز هو ۽ گلاب ها لان ۾ هٿن ۾ ڀريل هئا جام. چاندني هئي، ڀريل هو هانء. ڳالهڙين جا هزارها ڀرت سهس رنگي. سمي جي گج تي ڀري ڇڏياسين ۽ سنڌ جي جيئن ڳالهه نڪتي ته خوف خطرا ڌرم ڪرم سڀ پري ڇڏياسين. واه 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 سنڌ جي جيئن ڳالهه نڪتي واه واه واه. جيئن ڳالهه نڪتي ته خوف خطرا ڌرم ڪرم سڀ پري ڇڏياسين. اياز محفل منجهان اٿي ويو ته جام اونڌا ڪري ڇڏياسين. واه سائين واه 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 واه. ۽ سنڌ جي ڳالهه جيئن نڪتي ته خوف خطرا ڌرم ڪرم سڀ پري ڇڏياسين. اياز محفل منجهان اٿي ويو ته جام اونڌا ڪري ڇڏياسين. واه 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 واه. مگر گلابي سڳنڌ آهي اڃا هوا ۾. مگر گلابي سڳنڌ آهي اڃا هوا ۾. خمار آهي اڃا فضا ۾. رشيد جا ٽهڪڙا ٻرن ٿا اڃا ڪنن ۾. اڃا ته آ چاندني فضا ۾. واه واه. رشيد جا ٽهڪڙا ٻرن ٿا اڃا ڪنن ۾، اڃا ته آ چاندني صدا ۾. ۽ وائي سنڌي شاعري جي تمام هڪڙي اهم صنف آهي، جيڪي اسان جي دور ۾ وري ريوائيول مليو ۽ اياز کان ئي مليو. ۽ ٻيو ته اسان جي سنڌي شاعري جي روايت اها آهي ته اسان جي شاعري جي جو هيرو عورت آهي. سورمي جيڪا آهي اها ئي اصل ۾ سورمو آهي ته مون هن نظم هن وائي ۾ انهن سورمين کي ياد ڪيو آهي سنڌ جي حوالي سان ۽ مائي جندو جو به هن ۾ حوالو اچي ويو آهي. مائي جندو ته هتي تاڙيون وڄڻ کپن نه. تنهنجي هوڏ ڀري آ لوڏ. لکن جي راڻي او سنڌياڻي. تنهنجي هوڏ ڀري آ لوڏ لکن جي راڻي او سنڌياڻي. سنڌو ڪيئن سڪائي سگهندا جيسين تنهنجي اک ۾ پاڻي راڻي او سنڌياڻي. تنهنجو روپ سروپ اهو ئي سج ڪري جيڪو به سڀاڻي. تون ته سهاڳڻ ڀاڳڻ تنهنجي نڪ ۾ نٿ نٿ ۾ ڏاڻي، پوک پچي وئي، جھار اچي وئي، اٿ وارو ڪر کڻ کانڀاڻي، راڻي او سنڌياڻي. لاڏل، سونل، ٻاگهل، مارل، سون سريکي، سگهڙ سياڻي، جنني، پورهيت، اوڏڻ، سانئڻ، تون آرياڻي، تون هارياڻي، جيڏي سرتي سندئي سرشتي، تون ڌرتيء جي ڌيء ڌياڻي، ليکڪ لکندو جندو تنهنجي. سونن اکرن سان آکاڻي، راڻي او سنڌياڻي، تنهنجي هوڏ ڀري آ لوڏ. واه سائين واه. غزل هڪڙو ٻڌايان. رات توکان سوا وري آئي. رات توکان سوا وري آئي. رات توکان سوا وري آئي. واه. پاڻ کي هانء تي ٻري آئي. واه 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 واه. رات. توکان سوا وري آئي، پاڻ کي هانء تي ٻري آئي. سار تنهنجي به ساهه جان آهي، هاڻ آئي، وئي، وري آئي. سار تنهنجي به ساهه جان آهي، هاڻ آئي، وئي، وري آئي. توکي مون کان ۽ مون کي توکان سوا، ڪانه سرڻي هئي، سري آئي. مارويء جو متان ملير وٺو، مارويء جو متان ملير وٺو، هير ڏکڻ ڪنان ٺري آئي. سون ميڙيو ۽ ڪنهن کنئي چاندي، پنهنجي سر برهه جي ڀري آئي. لڙڪ کي لفظ سر ڪيم سڏڪو، شڪر امداد پت پري آئي. واه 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 واه. سائين آخر ۾ هڪڙو نظم. هڪ اماوس ۽ مٿان جهڙ به جهڙن جهڙو جهڙ. رات ڪيڏي نه ڊگهي ڪٺ ۽ ڪاري هئي دوست. چنڊ تارو نه ڪو ڏيئو ۽ نه ڪو ٽانڊاڻو. رات مس ڪپڙي جيان اونٿري ڪنهن ٻار پني تي کڻي هاري هئي دوست. مون مگر آخري سگريٽ به ٻاري هئي دوست. مون مگر آخري سگريٽ دکائڻ ڪارڻ ٻاٽ ۾ آخري تيلي به ته ٻاري هئي دوست. ان سمي ايء سچائي ٿي اجاگر مون تي جند پياري هئي پر سنڌ به پياري هئي. واه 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 جند پياري هئي مگر سنڌ به پياري هئي. ان سمي ايء سچائي ٿي اجاگر مون تي جند پياري هئي. پر سنڌ به پياري هئي دوست ۽ تڏهن پرهه پکيئڙن جي مٺي لات ٻڌم، ٻانگ مسجد ۾ ٻري، سنک وڳا مندر ۾، ٻار سنڀرڻ لڳا اسڪول جي لئه گهر گهر ۾، پهريان هوريان پوء چٽا ٿيا آواز، ري پڇي پوء گهٽين ۾ ويون گهلنديون هيرون. ۽ چٽيون ٿي ويون در جون ۽ درين جون سيرون. مهرباني. واه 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 هي هيو سنڌي ٻولي جو نهايت ئي خوبصورت شاعر ۽ اسان جي هن اڄوڪي مشاعري جو خاص مهمان محترم سائين امداد حسيني صاحب. اياز چيو ته مون چيو ميندي کيت کي اٿي ڦٽي پئو مون کي ڪيئي سئو رتا گهرجن هٿڙا. هاڻي اسان ڪراچي کان آيل پنهنجي مهمان شاعره محترمه ثمينه واحد کي گذارش ڪنداسين ته هوء اچي ۽ پنهنجي شاعري ٻڌائي. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ محترمه ثمينه واحد. ۽ ان کان پوء سجاد ميراڻي کي گذارش هوندي ته هو اسٽيج جي قريب رهي. سجاد ميراڻي. ته سڀني کي منهنجي طرف کان سلام هجي ۽ ڪراچي جي طرف کان به. جيئن اسان جي سنڌ جو اڄ ڪلهه ماحول هلي پيو مان ان جي اڪارڊنگ هڪڙي منهنجي پراڻي پوئٽري آهي مان پڙهڻ چاهيندم. عورتن جي حوالي سان. تون ٿو چوين مرڻ کان بهتر آهي سرڳي سرڳي جيئڻ به. تون ٿو چوين مرڻ کان بهتر آهي سرڳي سرڳي جيئڻ به. ها بهتر هوندو ۽ تو لاء هوندو. ان لاء جو تون مرد آهين. بهتر هوندو ۽ تو لاء هوندو ان لاء جو تون مرد آهين. هن قيد خاني کي جنهن کي تون گهر سڏين ٿو، اڪثر هن کان ٻاهر رهين ٿو. هن قيد خاني کي جنهن کي تون گهر سڏين ٿو، اڪثر هن کان ٻاهر رهين ٿو. آزاد فضا ۾ ساهه کڻين ٿو. ۽ مان هن قيد خاني ۾ بند رهان ٿي. پنهنجن سورن ۾ پاڻ ڪڙهان ٿي. توسان به شڪايت ڪونه ڪيان ٿي. شڪايتون ته گهڻيون آهن مون کي توسان ۽ تنهنجي سماج سان. شڪايتون ته گهڻيون آهن مون کي توسان ۽ تنهنجي سماج سان پر جي شڪايت ڪيان ٿي ته ڪميڻي سڏجان ٿي. جي شڪايت ڪيان ٿي ته ڪميڻي سڏجان ٿي، جي تنهنجي بند خانه لتاڙي ٻاهر نڪران ٿي ته ڪاري ڪري ماري وڃان ٿي. جي تنهنجا بند خانه لتاڙي ٻاهر نڪران ٿي ته ڪاري ڪري ماري وڃان ٿي. ٻين لاء ته پيارل ٺهيو، مان ته پنهنجي لاء به ساهه ڏکيو کڻان ٿي. ٻين لاء ته پيارل ٺهيو، مان پنهنجي لاء به ساهه ڏکيو کڻان ٿي. پوء تون ٿو چوين، مرڻ کان بهتر آهي سرڪي سرڪي جيئڻ. مهرباني ٻڌڻ لاء. مهرباني ثمينه thank you تمام سٺو thank you. وڏي مهرباني ۽ اياز جي انهن سٽن سان اسان سجاد ميراڻي کي سڏينداسين جيڪو اسٽيج جي قريب پهچي چڪو آهي. گهاڙوء گهڙيو ڪون ڏهڙو تنهنجي ڳل جيئن سورٺ توتان ڇو نه ور ور مان واريو وڃان. اياز جي انهن سهڻين سٽن سان سنڌي ٻولي جو خوبصورت شاعر سجاد ميراڻي. سائين ٻيو سٺو عرض آ ته دلدار وڏي شيء آ، دلدار وڏي شيء آ، ها پيار وڏي شيء آ، ماڻهو ته مٽيء جو آ، ڪردار وڏي شيء آ. واه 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 واه. غزل جا ٻه ٽي بند آهن ته اڻ تارون ٿو تاري مون کي، اڻ تارون ٿو تاري مون کي، ڪيئن ڪندو ڪناري مون کي، اڻ تارون ٿو تاري مون کي. ڪيئن ڪندو ڪناري مون کي، جي هو مون ڏي ڪين اچي ٿو، جي هو مون ڏي ڪين اچي ٿو، کيس چئوس پو ماري مون کي. واه واه واه. جي هو مون ڏي ڪين اچي ٿو. کيس چئوس پو ماري مون کي. کيس چئوس پو ماري مون کي، اندر مان اونداهه ڪڍڻ لئه، پاڻ ٻري يا ٻاري مون کي. واه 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 واه. اندر مان اونداهه ڪڍڻ لئه. اونداهه ڪڍڻ لئه، پاڻ ٻري يا ٻاري مون کي. خود کي جي هو ڏسڻ ٿو چاهي. خود کي جي هو ڏسڻ ٿو چاهي، هڪ دفعو ڪو نهاري مون کي. اهڙو پيار ڪين ٿو گهرجي. اهڙو پيار ڪين ٿو گهرجي، پاڻ کلي ۽ روئاري مون کي. اهڙو پيار ڪين ٿو گهرجي، پاڻ کلي ۽ روئاري مون کي. اڻ تارون ٿو تاري مون کي، ڪيئن ڪندو ڪناري مون کي. مهرباني. مهرباني سجاد صاحب. تمام خوبصورت. نه ميڊم سر اچي ۽ پنهنجي شاعري پڙهي. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ اياز جي هنن سٽن سان ته هي رات ڏسو ڪن ڪر نه هڻو، هي رات ڏسو ڪن ڪر نه هڻو، ايندو نه وري هي وڻجارو، ڪجهه ڏات ڏسو پوء بات ڪيو، هي شور اجايو آ پيارا. توهان سڀني جي زوردار تاڙين ۾ ميڊم سار امداد. ٻانهياري منهنجي نظ گيت جو عنوان آهي ۽ اهي اسان جي جيڪي به هتي نياڻيون، ڀينرون، ڌيئرون، مائرون انهن سڀني کي مان ارپيان ٿي اهو پنهنجو گيت. هو گورل تنهنجا اباڻا ساهه سباڻا جڳ جڳ جيئن وو. هو ڀورل تنهنجا ماڻهو مڙ موچارا، جيء جيارا سهڻا پيارا، کير ۽ کنڊون پيئن وو. هو جي ڏل، هو جي ڏل تنهنجا مٺڙا ماروئڙا، جھانگيئڙا ۽ سانگيئڙا، شل ٿانئيڪا ٿين وو. هو سهڻل تنهنجي ديس جون سندر ناريون، بولن واريون ٻانهياريون، ڏونرا ڏاڻ ڏين وو. اها دعا هئي. نظم آهي منهنجو هڪڙو ميري اک. روح چپ چاپ ڪيڏي عرصي کان ڌيمي ڌيمي ڍڳي رهيو آهي. جسم آهي ٻري رهيو آهي. آڱريون سرد ذهن سن آهي. آڱريون سرد ذهن سن آهي. منهنجي اکين اڳيان قضا ته ڏسو. هاء ڪيڏي نه بي حيائي سان هر کڄيل ڳاٽ تي ڏسو ان جي اک ميري کڄي رهي آهي. هر کڄيل ڳاٽ تي ڏسو ان جي اک ميري کڄي رهي آهي. ڪيڏا ڪونڌر ڪهي رهي آهي، سڱ وانگي لڙي رهي آهي، ڪارو ڪاريء جي ڪٿ بهاني سان، ڪارو ڪاريء جي ڪٿ بهاني سان، ڪٿي ڪوڙي سچي فساني سان، ڪٿ قبيلي جي جنگ جي نالي، ڪٿي بي شرم شرم جي نالي، ڪٿي مذهب ۽ ڌرم جي نالي ڪيڏي ويڙهاند ٿي رهي آهي. ڪٿي مذهب ۽ ڌرم جي نالي، ڪٿي بي شرم شرم جي نالي ڪيڏي ويڙهاند ٿي رهي آهي. انڌ جي راند ٿي رهي آهي. سنڌ ڪاڏي وڃي رهي آهي. سنڌ ڪاڏي وڃي رهي آهي. انڌ جي راند ٿي رهي آهي، سنڌ ڪاڏي وڃي رهي آهي. هي هئي ميڊم سحر امداد جنهن پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نظر ڪئي ۽ اياز چيو ته سکي پيا کي ملين ته چئجان چاندني تو سوا نه ٿيندي اچين ته منهنجي اماس ۾ آ ڇو ته ٻي رات ڪانه ٿيندي ڪڏهن به تو تي دوار دل جا نه ٻوٽبا تون ڀلي هلي آ. ٻه لڙڪ آلا تڏهن به هوندا، متان چوين آ جيان ٿيندي. ۽ پرار تي ڪا پڪار آهي، مگر اڳيان تک تار آهي، ڪٿي اسان جي پڪار آهي، اياز ڪيڏانهن نام نيندي. اياز جي هيڏين سهڻين سٽن تي پنڊال ۾ سناٽو هجي، اسان کي سمجهه ۾ نٿو اچي. سڀ شاعر ويٺا آهيو، تاڙين سان گڏوگڏ اسان کي پنڊال مان واهه واهه جا آواز به اچڻ کپن ڇو ته کوڙ سارا شاعر ويٺا آهن. وڏي مهرباني. ۽ هاڻي مان ان شاعر کي سڏيان ٿو جنهن شاعر جڏهن پنهنجو پهريون شعري مجموعو آندو ته ان جو نالو به چاندني تو سوا نه ٿيندي رکيو. سنڌي ٻوليء جو نهايت ئي سهڻو شاعر جيڪو ڏسڻ ۾ به سهڻو آهي مسرور پيرزادو کيس گذارش آهي ته اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. مسرور پيرزادو. ۽ ان سان گڏ مان اقبال رند صاحب کي ۽ علي اظهار کي گذارش ڪندس ته اسٽيج تي اچن ۽ مون کي سامهون افضال سيد صاحب به نظر اچي رهيا آهن ته اهي به اسٽيج تي اچن. علي اظهار تمام نظم جو سهڻو شاعر ۽ اقبال رند غزل جو تمام خوبصورت شاعر. افضال صاحب بيٺو آهي ان کي ته وٺي اچو. جنهن چيو ته کيس چئجو هتان گذر نه ڪري ۽ شهر جو شهر دربدر نه ڪري. کيس چئجو نئي جواني آ. شام جي پهر تي قهر نه ڪري ۽ کيس چئجو اکيون ٿڪي پونديون منظرن جا ڊگها سفر نه ڪري. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ مسرور پيرزادو اچي چڪو آهي پنهنجي خوبصورت شاعري ٻڌائيندو. مهرباني رضوان، امر سنڌو ۽ سڀ آرگنائيزرز هن اياز ميلي جا. شروع ۾ هڪڙو اياز محبت ۾ هائيڪو پڙهندي شيخ اياز. ڄاتم ڪيڏو آ وڏو اکرن جو آواز. هڪڙو غزل آ گهڻا نوجوان ويٺا آهن ان حوالي سان. نه چاهيندي به او جانا محبت ٿي وئي توسان. نه چاهيندي به او جانا محبت ٿي وئي توسان. ٿيس مان تون ۽ تون ڀي مان. محبت ٿي وئي تو واه واه مسرور واه. نه چاهيندي به او جانا محبت ٿي وئي توسان ٿيس مان تون ۽ تون ڀي مان محبت ٿي وئي توسان جتي ڪاوڙ ڪرڻ گهرجي اتي ڀي پيار ٿو ڪريان رسڻ بدران پيو پرچان محبت ٿي وئي توسان جتي ڪاوڙ ڪرڻ گهرجي اتي ڀي پيار ٿو ڪريان رسڻ بدران پيو پرچان محبت ٿي وئي توسان ڪڏهن ٿو باهه جيئن ڀڙڪان ڪڏهن برسات جيئن برسان ڪڏهن روميء جيان رقصان محبت ٿي وئي توسان. واه واه واردات ڪري ڇڏي تا. ڪڏهن ٿو باهه جيئن ڀڙڪان ڪڏهن برسات جيئن برسان ڪڏهن روميء جيان رقصان محبت ٿي وئي توسان. نه ڏسندي ڀي ڏسان توکي، نه ٻڌندي ڀي ٻڌان توکي. مهرباني امداد صاحب. نه ڏسندي ڀي ڏسان توکي، نه ٻڌندي ڀي ٻڌان توکي، نه ملندي ڀي ملان توسان، محبت ٿي وئي توسان. واه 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 واه. نه ڏسندي ڀي ڏسان توکي، نه ٻڌندي ڀي ٻڌان توکي، نه ملندي ڀي ملان توسان، محبت ٿي وئي توسان. ڏسڻ چاهيان، کلڻ چاهيان، رڳو توسان ملڻ چاهيان. واه واه. ڏسڻ چاهيان، کلڻ چاهيان، رڳو توسان ملڻ چاهيان، پرينء کي چنڊ هي چئجان، محبت ٿي وئي توسان. واه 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 واه. ڏسڻ چاهيان، کلڻ چاهيان، رڳو توسان ملڻ چاهيان، پرينء کي چنڊ هي چئجان، محبت ٿي وئي توسان. اوهان جي اڃ ايڏي آ، سمندر سرڪ ٿو ڀانيان. اوهان جي اڃ ايڏي آ، سمندر سرڪ ٿو ڀانيان. لڇان لوچان پچان پڄران، محبت ٿي وئي توسان. اوهان جي اڃ ايڏي آ، سمندر سرڪ ٿو ڀانيان. لڇان لوچان پچان پڄران، محبت ٿي وئي توسان. مهرباني امداد صاحب. اوهان جي اڃ ايڏي آ اوهان جي اڃ ايڏي آ سمندر سرڪ ٿو ڀانيان لڇان لوچان پچان پڄران محبت ٿي وئي توسان نه چاهيندي به او جانا محبت ٿي وئي توسان ٿيس مان تون ۽ تون به مان محبت ٿي وئي توسان. محبت ٿي وئي توسان هي هيو تمام سهڻو نوجوان شاعر. مسرور پيرزادو اياز چيو ته رات تارن ڀري اڀ هيٺان نه سمهه، رات تارن ڀري اڀ هيٺان نه سمهه، ستارا ڏسي ياد ايندئي سڄڻ. ۽ هاڻي مان عوامي شاعر گدا خاصخيلي کي چوندس ته اچي ۽ پنهنجي شاعري ٻڌائي. ان سان گڏوگڏ احمد سولنگي صاحب، امر اقبال ۽ علي آڪاش کي چوندس ته اسٽيج تي اچن. ٽئي سنڌي شاعريء جا نهايت ئي خوبصورت نالا. احمد سولنگي، امر اقبال. علي آڪاش. ۽ علي آڪاش. مان وڃان پئي. شاعري جا تمام خوبصورت نالا. کين گذارش آهي ته اسٽيج تي اچن ۽ عوامي رنگ وارو خوبصورت شاعر گدا خاصخيلي اسٽيج تي اچي رهيو آهي جيڪو پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر ڪندو. هن اياز ميلي ۾ مختلف عمرين وارا ماڻهو ويٺا آهن پر مان ڏسان ٿو ته پوين لائينن ۾ اسان جا نوجوان دوست به ويٺا آهن. هڪڙو عرض ڪيان ڪير دوست دل ۾ نه ڪري جيڪو اچي سو هي اياز جو ڪاڄ آ سڀ ڪو پنهنجي ڀنگ گهوٽي پاڻ نشا ڪيو هيو سو جي اياز تي اچو ٿا ته پڙهو جنهن وٽ ٻيا مشاعرا کوڙ هيون. آ هڪڙو چئوسٽو ڪارونجهر تي ڪارونجهر تي جيڪي اديب چپ ڪيو ويٺا آهن انهن لاء هڪڙو چئوسٽو پوء اياز تي نظم. هر ٺڪر کي، هر ڀتر کي، هر پٿر کي ويچار ٿيو آ. هر ٺڪر کي، هر ڀتر کي، هر پٿر کي ويچار ٿيو آ. ڪارونجهر جي هر هڪ ڇپ ۾ لاڳيتو تڪرار ٿيو آ. هر ٺڪر کي، هر ڀتر کي، هر پٿر کي ويچار ٿيو آ. ڪارونجهر جي هر هڪ ڇپ ۾ لاڳيتو تڪرار ٿيو آ. آهن دانهن اوڇنگارن ۾، آهن دانهن اوسارن ۾، ڪنڌ کڻي به ڪين سگهن ٿا. شايد تنهنجي جذبن کي ڪو گردن ٽوڙ بخار ٿي. هو ڪوتائون قبر تي تاج. هيڏا هيڏا سامهون قدم سدورا هيڏا ها. پڙهو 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 هاڻي پڙهو توهان مهرباني. هو ڪوتائون قبر تي ۽ گلن جون چادرون راڳي. هو ڪوتائون قبر تي ۽ گلن جون چادرون راڳي. تنبوري تار تي ٿيئڙا جنهين جا گيت ويراڳي. هو ڪوتائون قبر تي ۽ گلن جون چادرون راڳي. تنبوري تار تي ٿيئڙا جنهين جا گيت ويراڳي. ٽي چوٿايون عمر جون، ٽي چوٿايون صديء جون عمر جنهن هئي تڙپندي تياڳي. هو جايو آيو جنهن طرف کان هو وٺي ويو واٽڙي ساڳي. واه سائين واه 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 واه. ٽي چوٿايون صديء جون عمر جنهن هئي تڙپندي تياڳي. هو آيو جنهن طرف کان هو وٺي ويو واٽڙي ساڳي. سچي پنڌ جو مسافر هو. سچائي سان وڃي مليو. ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. مجازي مامرن کان ۽ حقيقي داستان تائين، هو شاعر سنڌ جيڏو هو قداور ڪهڪشان تائين، ويو خوشبو ڦهلائي زمين کان آسمان تائين، ڪيائين سرحدون طئي سڀ مڪان کان لامڪان تائين. واه سائين واه. مجازي مامرن کان ۽ حقيقي داستان تائين، هو شاعر سنڌ جيڏو هو قداور ڪهڪشان تائين، ويو خوشبو ڦهلائي زمين کان آسمان تائين، ڪيائين سرحدون طئي سڀ مڪان کان لامڪان تائين، اماسن کي ڇڏي اوريان سهائي سان وڃي مليو، ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو، ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. ڪوي پنهنجا قدم سوري عدم ۾ پير جو پاتو. ڪوي پنهنجا قدم سوري عدم ۾ پير جو پاتو. سموري ڀونء ڀل ڀڙڪي پئي لسياٽو لرزشن لاتو. پکين کي پاڻ ۾ اورو نه اوراڻن کي ڪنهن ڄاتو. پرهه ويلي ٽٽو جنهن جي جسم کان روح جو ناتو. پکين کي پاڻ ۾ اورو نه اوراڻن کي ڪنهن ڄاتو. پرهه ويلي ٽٽو جنهن جي جسم کان روح جو ناتو. ڪري انياء کان اولو نيائي سان وڃي مليو. ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. خبر ڪهڙي جنم ڪهڙي ۾ هن جي واپسي ٿيندي. خبر ڪهڙي جنم ڪهڙي ۾ هن جي واپسي ٿيندي. اسان جي ديس جي حالت ڇا اڄ کان وڌ بري هوندي؟ خبر ڪهڙي جنم ڪهڙي ۾ هن جي واپسي ٿيندي؟ اسان جي ديس جي حالت ڇا اڄ کان وڌ بري هوندي؟ تڏهن وري ساڄن هٿن سان ڏک قلم جي نوڪ موکيندي. وري ساڳن هٿن سان ڏک قلم جي نوڪ موکيندي، تڏهن ڪا پائتي چرخي کي چوري پنهنجي منهن چوندي، تڏهن ڪا پائتي چرخي کي چوري پنهنجي منهن چوندي، غلامي دور جو باغي رهائي سان وڃي مليو، ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. او ڀٽائي، او ڀٽائي. ٻڌ، او ڀٽائي، او ڀٽائي، عالم برزخ جي مسند تان لهي، اچ ديس پنهنجي تي ڪهي. هن جڳ جي پرڪارن کي ڏس ۽ پنهنجي ڪردارن کي ڏس، ڪردار جيڪي تو رسالي ۾ کنيا، توهان لاء. او ڀٽائي عالم برزخ جي مستان تان لهي اچ ديس پنهنجي تي ڪهي هن جڳ جي پرڪارن کي ڏس ۽ پنهنجي ڪردارن کي ڏس ڪردار جيڪي تو رسالي ۾ کنيا ها انهن جي روح تي راڪاس رانڀوٽا آهيان ڪردار جيڪي تو رسالي ۾ کنيا ۽ ها انهن جي روح تي راڪاس رانڀوٽا آهيان سموري ڀونء ڀيلاڙو رليل پيرن جا ڇورا ڏس ڪي پنهنجي سموري ڀونء ڀيلاڙو رليل پيرن جا ڇورا ڏس ڪي پنهنجي ذات جا سيد سڳورا ڏس پراٽو تي چڙهي هليا پنڻ لاء ۽ مڙي جاڻيون تڪڻ لاء هو ڀٽائي عالم برزخ مسنا کان لهي اچ ديس پنهنجي تي ڪهي سموري ڏک ڏيهه تان ڏک درد جا زنجير ٽوڙي وڃ. هوا جي رخ کي موڙي وڃ. سموري ڏيهه تان ڏک ڏرت جا زنجير ٽوڙي وڃ. هوا جي رخ کي موڙي وڃ. هزارين ڪامڻيون ڇا ۾ غريبان جي صحن ۾، ۽ پيا هٿ ڪيترا تن لئه ڪهاڙين جي ڳڻن ۾. هزارين ڪامڻيون ڇا ۾ غريبان جي صحن ۾، ۽ پيا هٿ ڪيترا تن لئه ڪهاڙين جي ڳڻن ۾. ڦوهه جواني ۾ يا ڪنهن کان زندگي رسجي وئي. مهرباني توهان جي. ڪاڪو محلي. هاڻي مان گذارش ڪيان ٿي ستار هاليپوٽي صاحب کي ته اچي ۽ پنهنجو ڪلام توهان جي اڳيان پيش ڪري. مسافر هاليپوٽو صاحب. مسافر هاليپوٽو کي گذارش آهي اياز جي انهن سٽن سان ته خبر ناهي ته ڇو آهي ۽ ڇا آهي. خبر ناهي ته ڇو آهي ۽ ڇا آهي. محبت زندگيء جي انتها آهي ۽ محبت ئي اسان جي منزل آخر. محبت ئي اسان جي رهنما آهي. اياز جي انهن سهڻن سٽن سان مسافر هاليپوٽو کي گذارش آهي ته هو اچي ۽ پنهنجي جيڪڏهن منور شاعري هاليپوٽو پڙهي. صاحب پنڊال ۾ موجود آهي ته مهرباني ڪري اسٽيج تي اچي ۽ ان سان گڏوگڏ مسافر هاليپوٽو. مهرباني اياز ميلي سٿ جي سڄي سرواڻن جي جن اسان کي اياز جي ميلي ۾ پنهنجو ڪلام پڙهڻ جي دعوت ڏني. نظم پيش آهي. مون گلابن جو بدن ناهي چميو. مون گلابن جو بدن ناهي چميو. مون ستارن کي چمي ناهي ڏني. مون نه بخمل تي سمهڻ جي آس ڪئي. مون نه ململ کي ڪڏهن ڀاڪر وڌو. مون سنڀاليو هوش کي آهي جڏهن. مون غريبيء تي هتي گهاڻا ڏٺا ۽ اٻوجهن تي اڀا ٿاڻا ڏٺا. مون هتي تعصب ڏٺو حاسد ڏٺا، پوء به مون احساس جي ڳولها ڪئي. مون کي روين کان تکا ڪاوا مليا. مون سدائين جيء چئي جهيرون سٺيون. مون سدائين جيء چئي جهيرون سٺيون. مون سدائين هانء تي ٽانڊا سٺا، مون پراوا سور به پنهنجا ڪيا. مون پراوا سور به پنهنجا ڪيا، سادگيء تي مون سدا سجدا ڏنا. سادگيء تي مون سدا سجدا ڏنا، مون ته رشتن کان رڳو بدشد ٻڌو. مون ته رشتن کان رڳو بدشد ٻڌو، مون سوين الزام پنهنجي سر کنيا. تن خطائن جي سزا مون کي ملي، جن خطائن جي نه مون کي ڄاڻ ڪا. جن خطائن جي نه مون کي ڄاڻ ڪا، بدمزاجيء کان سدا پاسو ڪري، مون سهپ جو بار سيني تي کنيو. لوڪ لهجن ۾ کڻيو ڀالا وتي. روز زخمن تان ڪڻيون لاهيو ڇڏي، دل رهي منهنجي نرم اهڙي ته آ، روز اخبارون پڙهيو رويو ڏينهن. روز اخبارون پڙهيو رويو ڏينهن، درد دريا تار ٿو تن ۾ وهي. جيئن نظر جو ٻار ٿو تن ۾ لهي. ڪٿ وڻن ۾ لاش ٿو ٽنگيل ڏسان، ڪٿ وري ڪو ڀاء ماري ڀيڻ ٿو. ڪا سڄو سرخي چوي ٿي ڏس پڙهي، بک وگهي ڪو پيء کپائي ٿو ٻچا. ڪا خبر ريهون ڪريو چهٽيو پوي، ڪو هوس جي باهه ۾ وحشي انڌو. ٿو گلابن جون ڪليون پاڙا پٽي. ٿو گلابن جون ڪليون پاڙا پٽي. ڪو ته اهڙي ڪاهه کي آڏو اچي. ڪئين حياتيون ٻار ۾ آهن ٻڌيون. سا ٿا مسيحا زهر ورڇيندا وتن. ٿي ڏينهن مان خون جي بدبوء اچي. ساهه جي ٻوساٽ ڪو ڪيسين سهي. ۽ نمرتا روز ٿي تڙپيو مري. ۽ نمرتا روز ٿي تڙپيو مري. پر نه ٿي انصاف ۾ لرزش اچي. ڇو انڌيرن کان پڇا ڪائي نه آ. بيوسيون منهنجون کلي مون تي پيون. ڇا ڪندين منهنجي قلم مون کان پڇو. ڇا ڪندين منهنجي قلم مون کان پڇو. نيٺ هڪڙو فيصلو ڪرڻو پيو. پاڻ ۾ مون پاڻ کي ماري ڇڏيو، پر ندامت مون متان روئندي رهي. پر ندامت مون مٿان روئندي رهي ۽ وڏا واڪا ڪري چوندي رهي، ڪو ته ظلمت جي پکين کي ٽاهه ڏي، ڪو مسافر قوم کي ساڃاهه ڏي. هيء حقيقت حال جي آهي سچي، ڪو ٻڌائي ڪيئن ڪجي ڪا دل لڳي. سور ڌرتيء جو سمائي ساهه ۾، ڪيئن صنم جي ٻانهن تي سمهجي ڀلا. سور ڌرتيء جو سمائي ساهه ۾، ڪيئن صنم جي ٻانهن تي سمهجي ڀلا. ڪيئن ڀلا ڪو گيت لکجي چاهه ۾، ها اهو ئي سوز سيني ۾ رکي. مون گلابن جو بدن ناهي چميو، مون ستارن کي چمي ناهي ڏني. مهرباني. مهرباني تمام گهڻي توهان جي. روحل قاري صاحب کي گذارش آهي ته. پنهنجو ڪل صبر ڪيو. جيڪا ڊمانڊ گهڻي آهي اهو سڀن کان آخر ۾ ايندو. انتظار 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 زنده باد زنده باد زنده باد. روحل ڪالرو اسان جو تمام سهڻو شاعر. مهرباني رضوان صاحب. ۽ مان اها گذارش پنهنجي سڀني شاعرن کي ڪندس ته مهرباني ڪري ڪنهن مختصر ڪلام جي چونڊ ڪن ته بهتر ٿيندو. هي اکر وڏا آهن ڪلام مختصر آهي. نظم آهي هڪڙو ان جو عنوان آهي گمشده دل. گمشده دل. ڪا ڇلر ڪا ڇلر ڇٽ نه هئي ساهه کي سٽ نه هئي. ڪا ڇلر ڇٽ نه هئي ساهه کي سٽ نه هئي. ماپ ۾ تور ۾ هو ڪٿان گهٽ نه هئي. هئي ڪٿي دل سندس رات هن وٽ نه هئي. ڪا ڇلر ڇٽ نه هئي ساهه کي سٽ نه هئي. ماپ ۾ تور ۾ هوء ڪٿان گهٽ نه هئي. هئي ڪٿي دل سندس رات هن وٽ نه هئي. هن به پاڻي مٿان هو ملڻ کي لکيو، مون به واري مٿان هو وڇوڙو اڏيو. هن به پاڻي مٿان هو ملڻ کي لکيو، مون به واري مٿان هو وڇوڙو اڏيو. هن به مون سان رکي آ روش هي بيهوش، پر کليو ئي رهيس آئون خانه بدوش. هن به مون سان رکي هن به مون سان رکي آ روش هي بيهوش، پر کليو ئي رهيس آئون خانه بدوش. ناولن کان رهيل ڪا ڪهاڻي ٿو گهران، ناولن کان رهيل ڪا ڪهاڻي گهران، ڀونر ٿيس باغ جو هڪڙي راڻي گهران. ناولن کان رهيل ڪا ڪهاڻي گهران، ڀونر ٿيس باغ جو هڪڙي راڻي گهران. حيدرآباد جي شهر ۾ پئي رهي، نانگ جي وات ۾ زهر ۾ پئي رهي. حيدرآباد جي شهر ۾ پئي رهي، نانگ جي وات ۾ زهر ۾ پئي رهي. هن ته حيدرآباد جي شهر ۾ پئي رهي. نانگ جي وات ۾ زهر ۾ پئي رهي، هن تي اختيار ايئن، منهنجو ايئن هيج هئي، مون مان خطرو هيس، منهنجي لينگويج هئي. هن تي اختيار ايئن، منهنجو ايئن هيج هئي، مون مان خطرو هيس، منهنجي لينگويج هئي، ايتري چٽ نه هئي ۽ صفا ڄٽ نه هئي، ماٺ هئي. ايتري ڄٽ نه هئي ۽ صفا ڄٽ نه هئي، ماٺ هئي، ڇو ڀلا؟ ڪا به آهٽ نه هئي، هئي ڪٿي دل سندس، رات هن وٽ نه هئي. منظرن کي مليل هن وٽان موٽ هئي، هو جڏهن هئي هتي، هو عمرڪوٽ هئي. منظرن کي مليل هن وٽان موٽ هئي، هو جڏهن هئي هتي، هو عمرڪوٽ هئي. سج کان مون پڇيو. سا گهٽي تو ڏٺي، منهنجي ماسات تنهن ۾ مٺي تو ڏٺي. سج کان مون پڇيو، سا گهٽي تو ڏٺي، منهنجي ماسات تنهن ۾ مٺي تو ڏٺي. چنڊ کي مون چيو، بيهه گهر ٿو هلان، تنهنجي آڱر جهلي آئون ٿر ٿو هلان. تنهنجي آڱر جهلي آئون گهر ٿو ٿر ٿو هلان. واه. چنڊ کي مون چيو، بيهه گهر ٿو هلان، تنهنجي آڱر جهلي آئون ٿر ٿو هلان، منهنجي دريا سندا هئا انوکا يار، ڪوٽڙي جين رهي ڪنڌ تي هو سوار. منهنجي دريا سندا هئا انوکا يار، ڪوٽڙي جين رهي ڪنڌ تي هو سوار. اوپري ۽ الڳ مون ۾ ايڏو ڦري، هو مٽيارين سندي سانوري ڇوڪري، ڇو ڀلا اوپري ۽ الڳ. توهان ته ڪو به شهر ڪونه ڇڏيو، اڃا به چئو ٿا هڪڙي آ. اڃا ته رهي ٿي سنڌ تان ٻڌو. اوپري ۽ الڳ مون ۾ ايڏو ڦري، هو مٽيارين سندي سانوري ڇوڪري، ڇو ڀلا ڍٽ نه هئي، ڪو به ڪونڀٽ نه هئي، هئي دلو هو سڪل، کل نه هئي، کٽ نه هئي، هئي ڪٿي دل سندس، رات هن وٽ نه هئي. آخري بند آهي. هو به تلوار هئي ۽ تکي ڌار هئي، مون وٽان وئي هلي، مون منجهان پار هئي. هو به تلوار هئي ۽ تکي ڌار هئي، مون وٽان وئي هلي ۽ مون منجهان پار هئي. منهنجي همت کي داد ڏيو، آئون پنهنجي گهرواري جي اڳيان اهي نظم پيو پڙهان. ٺيڪ. هو به تلوار هئي ۽ تکي ڌار هئي، مون وٽان وئي هلي، مون منجهان پار هئي، منهنجي هڪ هڪ ڪنڊن سان سڇل شام هئي، هو مگر هئي گلاب، هو ٽنڊو ڄام هئي. واه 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 واه. منهنجي هڪ هڪ ڪنڊن سان سڇل شام هئي، هو مگر هئي گلاب، هو ٽنڊو ڄام هئي، انتظاري به ائين بي قراري ڀلي، هئي سٽي گيٽ جي هڪڙي سوڙهي ڳلي. انتظاري به ائين بي قراري ڀلي، هئي سٽي گيٽ جي هڪڙي سوڙهي ڳلي. اڄ سپر هاء وي پئي هوا کي چيو، منهنجو ڦاٽڪ وڃي پيو مسافر ڇڏيو. اڄ سپر هاء وي پئي هوا کي چيو، منهنجو ڦاٽڪ وڃي پيو مسافر ڇڏيو. ڪيئن سلاطين جي هاڻ ماني وڻي، ڪيڪ جهڙو ڪريل ڪوپ مان شل کڻي. ڪيئن سلاطين جي هاڻ ماني وڻي، ڪيڪ جهڙو ڪريل ڪوپ مان شل کڻي. چانهه جو ڪٽ نه هئي، سور جنجهٽ نه هئي، سنگ هئي، رنگ هئي، پو به پوپٽ نه هئي، هئي ڪٿي دل سندس رات هن وٽ نه هئي. مهرباني. مهرباني. مهرباني روهل. شڪر آ ته سنڌ جا 29 ضلعا ئي ته آيا. وڏي مهرباني روهل ۽ اوهان جي جرئت کي سلام آهي جو توهان پنهنجي گهر واري جي آڏو ايڏو خوبصورت نظم پيش ڪيو آهي. جرئت کي سلام اهو هجي ها ته هن جي آڏو هن جي گهر واري اهو نظم پيش ڪري ها. هاڻي مان چاهيون ٿا ته ٿورو رنگ مچل رهي. اردو ۽ بلوچيء جو انتهائي خوبصورت شاعر وحيد بلوچ کي گذارش ڪندس اچي پنهنجي شاعري پيش ڪري. اها آهي شاعري جيڪا روح گرمائي ٿي. اياز به چيو ته شاعري جا روح گرمائي نٿي، منزل مقصود کي پائي نٿي. ۽ ٿو ڪري راڪاس راڙا پر اياز، هيل تنهنجي سنڌ گهٻرائي نٿي. واه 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 واه. هاڻي الفت دادا. امداد حسيني اياز ڪي آتما ڪي اجازت سي. بيشڪ بيشڪ رياستين هين رياستون مين غلام ابن غلام چپ هين رياستين هين رياستون مين غلام ابن غلام چپ هين خطيب و قاضي شيوخ و مفتي هين جتني واعظ امام چپ هين رياستين هين رياستون مين غلام ابن غلام چپ هين خطيب و قاضي شيوخ و مفتي هين جتني واعظ امام چپ هين وو اهل دانش وو اهل حڪمت هوئي قصيدي جو لک ڪي خاموش وو اهل دانش وو اهل حڪمت هوئي قصيدي جو لک ڪي خاموش صله ملي گا ستائشون ڪا هوا هي ڪچھ اهتمام چپ هين وو اهل دانش وو اهل حڪمت هوئي قصيدي جو لک ڪي خاموش صله ملي گا ستائشون ڪا هوا هي ڪچھ اهتمام چپ هين مصورون ڪي هين رنگ پيلي مغنيون ڪي ڀي لب مقفل مصورون ڪي هين رنگ پيلي مغنيون ڪي ڀي لب مقفل قلم قبيله هي رخصتون پي ادب ڪي ساري نظام چپ هين مصورون ڪي هين رنگ پيلي مغنيون ڪي ڀي لب مقفل قلم قبيله هي رخصتون پي ادب ڪي ساري نظام چپ هين ستار ڪي تار سي الجهتي ڪٽي هوئي انگليان پڙي هين ستار ڪي تار سي الجهتي ڪٽي هوئي انگليان پڙي هين جنازه فن ڪا نڪل رها هي هنر ڪي عالي مقام چپ هين جنازه فن ڪا نڪل رها هي هنر ڪي عالي مقام چپ هين. سفر ٿا جن ڪي قدم سي روشن انهي ڪي پيرون مين بيڙيان ڪيون سفر ٿا جن ڪي قدم سي روشن انهي ڪي پيرون مين بيڙيان ڪيون اور اس تباهي ڪي سلسلي ڪو جو the سڪين اختتام چپ هين اور اس تباهي ڪي سلسلي ڪو جو the سڪين اختتام چپ هين خطيب و قاضي هنر ڪي داعي قلم قبيله ڪي اهل دانش. واه واه واه. خطيب و قاضي هنر ڪي داعي قلم قبيله ڪي اهل دانش تمام چپ هين تمام چپ هين تمام چپ هين تمام چپ هين. واه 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 خوبصورت خوبصورت. هڪ غزل ڪي اجازت هي. ٿوڙي باهوش ٿوڙي پاگل هين ٿوڙي باهوش ٿوڙي پاگل هين اس ڪا مطلب هي پوري پاگل هين. थोड़े बाहोश थोड़े पागल हैं, इसका मतलब है पूरे पागल हैं। इतनी गिनती तो हो नहीं सकती, इतनी गिनती तो हो नहीं सकती, क्या बताऊं कि कितने पागल हैं। इतनी गिनती तो हो नहीं सकती, क्या बताऊं कि कितने पागल हैं। वो जो दारो रसन पे हैं खंदा, वो जो दारो रसन पे हैं खंदा, क्या समझते हो प्यारे पागल हैं। वो जो दारो रसन पे हैं खंदा, क्या समझते हो प्यारे पागल हैं। हमसा दाना कहाँ मिलेगा तुम्हें, हमसा दाना कहाँ मिलेगा तुम्हें, हम मोहब्बत के पहले पागल हैं। कितनी सच्ची ये बात झूठे की, कितनी सच्ची ये बात झूठे की, जितने सच्चे हैं सारे पागल हैं। कितनी सच्ची ये बात झूठे की, जितने सच्चे हैं सारे पागल हैं। गर सदाकत है एक पागलपन, गर सदाकत है एक पागलपन, बात ये है तो चलिए पागल हैं। बात ये है तो चलिए पागल हैं। वॾी महिरबानी साईं। ऐं उल्फत हुसैन। उल्फत हुसैन असांजे स्टेज जे क़रीब पहुची चुकी आहे। असांजी तमामु ख़ूबसूरत उभरंदड़ शाइरा आहे। अव्हां हिन शाइरा जी आजियां कयो, ताड़ियूं वॼाए। उल्फत हुसैन खे गुज़ारिश आहे त अचे ऐं पंहिंजी शाइरी पेश करे। हुन खां पोइ रियाज़त बोड़ो खे गुज़ारिश आहे त उहो स्टेज जे क़रीब रहे। ग़ज़ल आहे। हू चवे थो तरस थोरो, घर न वञ। वाह वाह। हू चवे थो तरस थोरो, घर न वञ, दिल हवेलीअ खे छॾे ॿाहिरि न वञ। हू चवे थो तरस थोरो, घर न वञ, दिल हवेलीअ खे छॾे ॿाहिरि न वञ, ऐं तो पुॼाणा मां मता उजड़ी वञा। वाह वाह। तो पुॼाणा मां मता उजड़ी वञा, रूह जा रिश्ता छिनी दिलबर न वञ। तो पुॼाणा मां मता उजड़ी वञा, तो पुॼाणा मां मता उजड़ी वञा, रूह जा रिश्ता छिनी दिलबर न वञ, ऐं जे बदन जो मांस था अख में रखनि, जे बदन जो मांस था अख में रखनि, तूं कॾहिं भुलिजी उन्हनि जे दर न वञ। वाह वाह वाह। जे बदन जो मांस था अख में रखनि, तूं कॾहिं भुलिजी उन्हनि जे दर न वञ, ऐं शेर आहे त इश्क तुंहिंजी उमिरि सां अटकी न पई, वाह वाह। इश्क तुंहिंजी उमिरि सां अटकी न पए, तूं खणी दरियाह ते घाघर न वञ। वाह वाह। इश्क तुंहिंजी उमिरि सां अटकी न पए, तूं खणी दरियाह ते घाघर न वञ, ऐं मूर्तियुनि ते माठ वेंदी छाए जी, मूर्तियुनि ते माठ वेंदी छाए जी, देवता जे रूप में मंदिर न वञ। वाह वाह वाह। मूर्तियुनि ते माठ वेंदी छाए जी, देवता जे रूप में मंदिर न वञ, ऐं आख़िरी शेर आहे त हेठि कर पंहिंजूं इहे उल्फत अखियूं, हेठि कर पंहिंजूं इहे उल्फत अखियूं, सिज खे गर्मी न थिए ओभर न वञ। वाह वाह। हेठि कर पंहिंजूं इहे उल्फत सिज खे गर्मी न थिए, ओभर सिज न खे वञ। वाह, वाह। गर्मी न थिए ओभर न वञ। गर्मी न थिए। सिज खे गर्मी न थिए ओभर न वञ, ऐं हू चवे थो तरस थोरो, घर न वञ, दिल हवेलीअ खे छॾे ॿाहिरि न वञ। वरी। वाह वाह, तमामु ख़ूबसूरत। तमामु ख़ूबसूरत, तमामु सुठो। अयाज़ चयो त अख त आहे अंधी थींदी, दिलि जी दीद वॾी शइ आहे। अयाज़ जे हिननि सिटुनि सां मां गुज़ारिश कंदुसि सिंधी ॿोली जे ख़ूबसूरत शाइर डॉक्टर रियाज़त बुरड़ो खे त उहो अचे ऐं पंहिंजी शाइरी अव्हां जे समाअतुनि में असां नज़र करे। बख्शल बागीअ खे चवंदासीं त स्टेज जे वेझो अचे। पहिरियां हिकु बैत। दिलि जे आउं किताब खे खोलियां थो तो लाइ, दिलि जे आउं किताब खे खोलियां थो तो लाइ, पंहिंजो प्यार लिखाए पहिरें सुफ़े ते पिरीं। ग़ज़ल। तुंहिंजे चेहरे अंदरि ही ॿियो चेहरो कंहिंजो आहे, तुंहिंजे चेहरे अंदरि ही ॿियो चेहरो कंहिंजो आहे। گهاء لڳل آ جنهن تي ڏاڍو گهرو. گهرو ڪنهن جو آ؟ واه سائين واه. چنڊ، ڪڪر ۽ مٺڙيون هيرون، ڇوليون ۽ ٻوليون. واه واه. چنڊ، ڪڪر ۽ مٺڙيون هيرون، ڇوليون ۽ ٻوليون. منهنجي اکڙين منجهه اچي ٿو سپنو ڪنهن جو آ. واه رياضت واه. من جي تنهائي ۾ تنها. من جي تنهائي ۾ تنها منهنجو آهي من. دل جي ڌڙڪي ۾ هي ڳايل نغمو ڪنهن جو آ. ناهي نشان انهيء تي ڪوئي، ڪاٿي انت اٿس. ناهي نشان انهيء تي ڪوئي، ڪاٿي انت اٿس. ڪهڙيء منزل ڏانهن وڃي ٿو، رستو ڪنهن جو آ. ڪنڌ جهڪائڻ کان بهتر هو ڪنڌ ڪپايون ها. واه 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 واه. ڪنڌ جهڪائڻ کان بهتر هو ڪنڌ ڪپايون ها. سنڌو ناهي رڳن ۾ هاڻي جذبو ڪنهن جو آ. دل ٽوڙڻ کان اڳ ته ڏسين ها منهنجيء دل جا پيار. دل ٽوڙڻ کان اڳ ته ڏسين ها منهنجيء دل جا پيار. تنهنجيء دل سان پختو جوڙيل رشتو ڪنهن جو آ. ڪنهن پل هيسيل، ڪنهن پل روئندڙ، ڪنهن پل ساري ماء. ڪنهن پل هيسيل، ڪنهن پل روئندڙ، ڪنهن پل ساري ماء. ڌاڙيلن ۾ اغوا ٿي ويل ٻچڙو ڪنهن جو آ. واه سائين واه. مهرباني سائين. ڪنهن پل هيسيل، ڪنهن پل روئندڙ، ڪنهن پل ساري ماء. ڌاڙيلن ۾ اغوا ٿي ويل ٻچڙو ڪنهن جو آ. تنها ڪيئن گذاريندين تون رولي هي جيون. تنها ڪيئن گذاريندين تون رولي هي جيون. تو لئه رياضت نينهن نگر ۾ نالو ڪنهن جو آ. تنهنجي چهري اندر هي ٻيو چهرو ڪنهن جو آ. گهاء لڳل آ جنهن تي ڏاڍو گهرو ڪنهن جو آ. گهاء لڳل آ جنهن تي ڏاڍو گهرو ڪنهن جو آ. هي هيو تمام خوبصورت شاعر رياضت ٻرڙو. هاڻي مان گذارش ڪيان ٿي سحر گل ڀٽيء کي ته اچي ۽ پنهنجي شاعري ٻڌائي. ميڊم سحر گل ڀٽي لاء به زوردار تاڙيون. کيس گذارش آهي ته اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. مهرباني. مان اردو ۾ شاعري ڪندي آهيان ۽ پنهنجي شاعري زندگيء ۾ ٻيو ڀيرو پڙهان پئي ماڻهن جي آڏو. پهرين پهريون پروگرام به عرفان ۽ امر وارن ڪيو هاسٽل ۾ ماروي هاسٽل ۾ هڪ دفعو. نه عشق عجب ۾ وو دلڪشي ٿي. ان جو عنوان آهي عشق جي جدليات، Dialectics of Love. نه عشق عجب ۾ وو دلڪشي ٿي. نه تير ياس ۾ وو نيم ڪشي ٿي. نه عشق عجب ۾ وو دل ڪشي ٿي، نه تير ياس ۾ وو نيم ڪشي ٿي، نه آغوش ۾ وو دل ٿا، نه درد دل ۾ ڪڇ ڪمي ٿي. غبار ياد ۾ گم شده رها، غبار ياد ۾ گم شده رها، وو عشق جو جانب منزل روان ٿا. غبار ياد ۾ گم شده رها، وو عشق جو جانب منزل روان ٿا. خواهش وصل سي پر نه وو غفلت ٿي، نه درد هجر سي دل نالان ٿا. واه واه. واه واه واه. خواهش وصل سي پر نه وو غفلت ٿي، نه درد هجر سي دل نالان ٿا. مرگ ياس ۾ روح بوجهل ٿي اور جنون عشق ۾ حيات ڍل رهي ٿي، پر حسرت حاصلات ۾ نه دل مضطرب ٿا، نه ياد يار ۾ ڪڇ ڪمي ٿي. واه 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 واه. واه واه واه. پر حسرت حاصلات ۾ نه دل مضطرب ٿا، نه ياد يار ۾ ڪڇ ڪمي ٿي. خواهش سرڪش ۾ بحر وحشت موجزن ٿا. واه. خواهش سرڪش ۾ بحر وحشت موجزن ٿا. عجب سرشاري جنون ٿي، نه منزل ڪي ليي وو تشنگي ٿي، نه بيڪل حسرت ۾ ڪوئي ڪمي ٿي. واه. نه منزل ڪي ليي وو تشنگي ٿي، نه بيڪل حسرت ۾ وو ڪمي ٿي. آخري آهي، مانند تير روح ۾ پيوست ٿا. واه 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 واه. مانند تير روح ۾ پيوست ٿا، وو خلا جو عشق حلاج سي ملا. واه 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 واه. مانند تير روح ۾ پيوست ٿا، وو خلا جو عشق حلاج سي ملا، وهي وحشت جسم و جان ٿا، وهي وحشت جسم و جان ٿا، وهي رفيق سفر حيات ٿا. واه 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 واه. تمام پيارو زبردست. تمام خوبصورت ۽ هاڻي ته مان به شاعر آهيان جيڪڏهن مان به ميڊم اجازت ڏني آهي ته هڪڙو شعر توهان کي ٻڌايان ٿو پنهنجو. رضوان گل جو حق آهي ته رضوان گل پنهنجي شاعري ٻڌائي. عرض ڪيو آهي ته ڪيڏا ته ڀريل آهن ڏس پيار ڪتابن ۾. ڪيڏا ته ڀريل آهن ڏس پيار ڪتابن ۾. ۽ سوچو ته سمورا آهن سنسار ڪتابن ۾. ۽ عرض ڪيو آهي ته سڀ سونهن جون معنائون مفهوم ٻڌائين ٿا. سڀ سونهن جون معنائون مفهوم ٻڌائين ٿا. تنهنجا ئي مليا آهن سڀ پار ڪتابن ۾. ۽ خاموش ندي آهي خاموش آ هر منظر. خاموش ندي آهي خاموش آ هر منظر. ويران ڪتب خانو آثار ڪتابن ۾. ۽ آواز نه آ اوچو ڪو شور نه هل آهي. آواز نه آ اوچو ڪو شور نه هل آهي. لفظن سان ڀريل پو به ماٺار ڪتابن ۾. ۽ هي توجه طلب آهي سائين ته تاريخ جي ورقن کي ٿورو ته ورائي ڏس. تاريخ جي ورقن کي ٿورو ته ورائي ڏس. اتهاس سڄو ڪوڙو آ يار ڪتابن ۾. ۽ ماضيء جا پنا اٿليا ها درد به اٿلي پيا. ماضيء جا پنا اٿليا ها درد به اٿلي پيا. گل ساڻ رکيل آهن ڪجهه خار ڪتابن ۾. وڏي مهرباني توهان جي جو توهان منهنجي شعر کي برداشت ڪيو. تمام خوبصورت. وڏي مهرباني وڏي مهرباني. رضوان لاء ڀرپور تاڙيون ٿيڻ گهرجن ۽ هاڻي مان اسان جي تمام خوبصورت شاعره ريحانه چنڙ کي چوندس جنهن جو تازو ئي هي ڪتاب ڪارو سج پهريون دفعو پبلش ٿي هتي بڪ اسٽال تي موجود آهي. ريحانه کي چوندس ته پنهنجي جيڪا هڪڙي مخصوص شاعري آهي اها توهان جي اڳيان پيش ڪري. هي منهنجا ڪجهه ننڍڙا نظم آهن تو مان ٿورو اجازت سان ٻه ٽي پڙهندس. ها منهنجي نظم جو عنوان آهي عشق. مون کان حقيقي عشق نه ٿيندو. مون کان حقيقي عشق نه ٿيندو، مون کان خدا سان عشق نه ٿيندو. مون کان حقيقي عشق نه ٿيندو، مون کان خدا سان عشق نه ٿيندو. حقيقي عشق جو درياء مون کان پار نه ٿيندو. حقيقي عشق جو درياء مون کان پار نه ٿيندو. ان ڪٺن راهه ۾، ان ڪٺن راهه ۾. پهريائين عشق مجازي جو امتحان پاس ڪرڻو آ. ان ڪٺن راهه ۾ پهريائين عشق مجازيء جو امتحان پاس ڪرڻو آ، جو منهنجي لاء شجري ممنون آهي. جو منهنجي لاء شجري ممنون آهي. هي نظم آ. عنوان آ رزق. نٽهڻ اس ۾، نٽهڻ اس ۾، گند جي ڍير تان، نٽهڻ اس ۾، گند جي ڍير تان، هڪ اڌ ڇليل، خراب ٿيل ڪيلو کڻي کائيندي، گند جي ڍير تان هڪ اڌ ڇليل ۽ خراب ٿيل ڪيلو کڻي کائيندي، جڏهن هڪ نيم اگهاڙي ٻالڪ کي ڏٺم، جڏهن هڪ نيم اگهاڙي ٻالڪ کي ڏٺم، تڏهن منهنجو ايمان وري پختو ٿي ويو. تڏهن منهنجو ايمان وري پختو ٿي ويو ته رزق سڀني کي مالڪ ڏئي ٿو. واه واه ريحانه. هي آخري آ. هن جو نالو آ اندرا، انجلا ۽ عائشه. اندرا، انجلا ۽ عائشه مختلف پيچرن تان ايندي نهر ڪناري ويهي ڏک سک اورين ٿيون. اندرا، انجلا ۽ عائشه مختلف پيچرن تان ايندي نهر ڪناري ويهي ڏک سک اورين ٿيون. اندرا ٿڌو ساهه ڀري چوي ٿي. اندرا ٿڌو ساهه ڀريندي چوي ٿي، منهنجي آسماني ڪتاب مطابق عورت ۾ شر آ. منهنجي آسماني ڪتابن مطابق عورت ۾ شر آ. انجلا چوي ٿي، مون پڙهيو آ ته عورت آدم جي ٻاسريء مان نڪتل آ. انجلا چوي ٿي، مون پڙهيو آ ته عورت آدم جي ٻاسريء مان نڪتل آ. عائشه. چپن ۾ چوي ٿي، عائشه چپن ۾ چوي ٿي، منهنجي وجود کي به ڪڏهن پورو سمجهيو ويو آ. منهنجي وجود کي به ڪڏهن پورو سمجهيو ويو آ. منهنجي گواهي به ته اڌ آ. منهنجي گواهي به ته اڌ آ. ۽ پوء هو ٽئي هڪ ٻئي کي ڳلي لڳائي. ۽ پوء هو ٽئي هڪ ٻئي کي ڳلي لڳائي، هٿ هٿ ۾ ملائي اعلان ڪن ٿيون ته پاڪ ڪتابن موجب ته پاڪ ڪتابن موجب اسان ٽنهي ۾ ڪو به فرق ناهي، اسان ٽئي هڪ ئي ٿالهي ۾ گڏجي کائي سگهون ٿيون. اسان ٽئي هڪ ئي ٿالهي ۾ گڏجي کائي سگهون ٿا ۽ هاڻي شمير سومري کي گذارش آهي جيڪو لاڙڪاڻي کان ڪهي آيو آهي، سنڌي ٻولي جو تمام سهڻو شاعر، اچي ۽ پنهنجي شاعري ٻڌائي. اياز جي هنن سٽن سان ته ايترو ڀاڪرين پئي آهين، روح ۾ ڄڻ رچي وئي آهين. ايترو ڀاڪرين پئي آهين، روح ۾ ڄڻ رچي وئي آهين، جيئن ميوو رسي اياز ڪري، ايئن اچي پانڌ ۾ پئي آهين. اياز جي هنن سٽن سان شمير سومرو. غزل کان پهريان چار سٽون آهن ته. دل جي ديوارن تي نالو تنهنجو آ. دل جي ديوارن تي نالو تنهنجو آ. دروازو بند آهي تالو تنهنجو آ. دل جي ديوارن تي نالو تنهنجو آ. دروازو بند آهي تالو تنهنجو آ. ۽ ٿورو پاڻ سنڀالي منهنجي ڀر مان اٿ. ٿورو پاڻ سنڀالي منهنجي ڀر مان اٿ. ڪالر ڀرسان ڦاٿل والو تنهنجو آ. واه سائين واه. ٿورو پاڻ سنڀالي منهنجي ڀر مان اٿ. ڪالر ڀرسان ڦاٿل والو تنهنجو آ. غزل جا چند شعر عرض. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي. ياد جي هن وڏي وير مان ڀؤ ٿو ٿئي. ڀؤ ٿو ٿئي. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي. ياد جي هن وڏي وير مان ڀؤ ٿو ٿئي. ۽ مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي. مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي. مون کي پنهنجي تقدير مان ڀؤ ٿو ٿئي. مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي. مون کي پنهنجي تقدير مان ڀؤ ٿو ٿئي. ۽ شعر آهي ته. مون کي شربت ۾ يارن پياريو زهر. مون کي شربت ۾ يارن پياريو زهر. ان ڪري اڄ مٺي کير مان ڀؤ ٿو ٿئي. مون کي شربت ۾ يارن پياريو زهر. ان ڪري اڄ مٺي کير مان ڀؤ ٿو ٿئي. ۽ جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا. جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا، ايئن مريدن کي اڄ پير مان ڀؤ ٿو ٿئي. جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا، ايئن مريدن کي اڄ پير مان ڀؤ ٿو ٿئي. ۽ مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان. مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان. هو چوي ٿي ته شهمير مان ڀؤ ٿو ٿئي. واه سائين واه. مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان. هو چوي ٿي ته شهمير مان ڀؤ ٿو ٿئي. وڏي مهرباني اهو شهمير سومرو. ميڊم چئي ٿي مقرر ڪيو. جي. مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان. مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان. هو چوي ٿي ته شهمير مان ڀؤ ٿو ٿئي. واه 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 تمام خوبصورت ۽. مان بختاور ڄام کي چوندس اچي ۽ پنهنجي شاعري پيش. ادي بختاور ڄام لاء ڀرپور تاڙيون. اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. السلام عليڪم جيئي سنڌ توهان سڀني کي سرخ سلام. هڪڙو نظم آهي آزاد نظم آئون سنڌ جي ناري آهيان آئون سنڌ جي ناري آهيان ٿي روز مران ۽ روز جيان ٿي روز مران ۽ روز جيان ڪوٽن ۾ ٿي قيد ڪئي وڃان تنهنجا جرڳا آئون ڀوڳيان تنهنجا جرڳا آئون ڀوڳيان، تنهنجون سڱ چٽيون به آئون ڀريان. تنهنجا جرڳا آئون ڀوڳيان، تنهنجون سڱ چٽيون به آئون ڀريان. غربتون، جهالتون ۽ ذلتون ڇو منهنجو مقدر آهن. غربتون، جهالتون ۽ ذلتون ڇو منهنجو مقدر آهن. تون ڀلين ملڪ ڀيلين، تون ڀلين ملڪ ڀيلين، مان جي رڳو ساهه به کڻان ته به ڏوهاري آهيان. مان جي رڳو ساهه به کڻان ته به ڏوهاري آهيان. جانور جيان ٿي ماري وڃان. جانور جيان ٿي ماري وڃان. جي قلم کڻان ته ڪافر، جي حق گهران ته ڇڙواڳ. جي قلم کڻان ته ڪافر، جي حق گهران ته ڇڙواڳ، ٿورو سوچ، تو جهڙي، تو جيتري، ٿورو سوچ، تو جهڙي، تو جيتري، يا شايد تو کان به گهڻي سگهاري، يا شايد تو کان به گهڻي سگهاري، آئون به انسان آهيان، ڇو تون تذليل ڪرين، ڇو تون تذليل ڪرين ۽ مون کي سنگسار ڪرين، آئون اڇي هوندي ڇو ڪاري آهيان، آئون اڇي هوندي ڇو ڪاري آهيان، اي سنڌ تنهنجي نياڻي آهيان، اي سنڌ تنهنجي ناري آهيان. اي سنڌ تنهنجي نياڻي آهيان، اي سنڌ تنهنجي ناري آهيان ۽ هاڻي آئون. هاڻي منور هاليپوٽي صاحب منور هاليپوٽو جي لاء اسان انائونس ڪري چڪا آهيون ته هو اچي. ان کان پوء ڊاڪٽر احسان دانش کي گذارش آهي ته هو اسٽيج جي قريب رهي. هڪ نظم آهي. ڌرتتيء ۾ ڌڪ مون کي يا ڳچيء جو هار ڪر. واهه واهه. ڌرتتيء ۾ ڌڪ مون کي يا ڳچيء جو هار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. واهه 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 واهه. ڌرتتيء ۾ ڌڪ مون کي يا ڳچيء جو هار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. سادري هيء دل لڳي آ، سادرو هي خيال آهي، جي جدائي آ ضروري پو ميارون ڇو ڏجن. سادري هيء دل لڳي آ، سادرو هي خيال آهي، جي جدائي آ ضروري پو ميارون ڇو ڏجن. دل جلڻ جا ڏينهن ماڻهو ماٺ ۾ گهاري ڇڏي، روڄ راڙو ڇو ڪجي ۽ لڙڪ لاڙون ڇو ڏجن. زندگيء جي چيچڙي تان وٽ کائي ٿا ڪرون. زندگيء جي چيچڙي تان وٽ کائي ٿا ڪرون، آئون پنهنجا گهاو سيڪيان، تون کلي سينگار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. آئون ڏسندو ائين آهيان، ڏينهن جو تارا ڏسان ۽ پکين جي آشيانن ۾ کنڌيون ٺاهيو اچان. هر پکيء جو آئون ڏسندو ائين آهيان، ڏينهن جو تارا ڏسان ۽ پکين جي آشياني ۾ کنڌيون ٺاهيو اچان. هر شڪاريء جو ميڄالو مون اندر محفوظ آهي ۽ هرڻ جا ڇال ماپي ڌڪ ٿو واهيو اچان. مست ڪارا نانگ مون کي ڏنگ پنهنجا ٿا هڻن. مست ڪارا نانگ مون کي ڏنگ پنهنجا ٿا هڻن. منهنجي سامڻ، منهنجي جوڳڻ، اچ اچي ديدار ڪر. جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. ڳوٺڙي ۾ واهونديء جو واء آهي موج ۾. ڳوٺڙي ۾ واهونديء جو واء آهي موج ۾، آمريء جي وڻ هيٺان خط توکي ٿو لکان. ڳوٺڙي ۾ واهونديء جو واء آهي موج ۾، آمريء جي وڻ هيٺان خط توکي ٿو لکان. رات هڪڙي خواب ۾ مون پٽ پنهنجي کي ڏٺو، هوبهو هئا نيڻ هن جا تو جيان ئي مرڪڻا. ڳوٺڙي ۾ واهوندي جو واء آهي موج ۾، آمريء جي وڻ هيٺان خط توکي ٿو لکان. رات هڪڙي خواب ۾ مون پٽ پنهنجي کي ڏٺو، هوبهو هئا نيڻ هن جا تو جيان ئي مرڪڻا. گهور منهنجي گهوٽ وانگي تو مٿان ولهار جي، تون ملڻ جي ڳيچ سان گڏ ڪنهن گهڙي ۾ ڪنوار ٿي، ڪنوار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. رڻ ڀوميء ۾ هئاسين ۽ ڇتي ويڙهاند هئي. رڻ ڀوميء ۾ هئاسين ۽ ڇتي ويڙهاند هئي، کٽ گهوڙي تير وانگي پئي هوائن ۾ اڏي. بي لباسيء ۾ تون، بي لباسيء ۾ هئين تون ٻه منهين تلوار جيئن، مون ۾ ڪيڏي روشنائي، ڪوڏ تنهنجي سان ڪڏي. تو سپهه سالار وانگي ڍال اڇليندي چيو. تو سپهه سالار وانگي ڍال اڇليندي چيو. هي گسي ويو وار تنهنجو، ٻي طرح سان وار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي واه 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 هي گسي ويو وار تنهنجو، ٻي طرح سان وار ڪر. وڏي مهرباني هي هيو منور هاليپوٽو. ۽ احسان دانش صاحب کي گذارش آهي احسان دانش کي گذارش آهي ته هو اچي ۽ پنهنجي شاعري پيش ڪري. کان پوء آشا ڌاريجو کي مان چوندس ڊاڪٽر آشا ڌاريجو کي ته اچي پنهنجي شاعري ڪري. ٻي خبر ناهي پر مرڻ کان پوء توسان گڏجڻ جون حسرتون رهنديون ۽ شاهه کان پوء اي اياز ٻڌاء. سنڌ ۾ ڪنهن جون آيتون رهنديون؟ اوهان سڀني جي ڀرپور تاڙين ۾ ڊاڪٽر احسان دانش. غزل جا چند شعر اوهان جي سماعتن جي نظر. منهنجو هر پل ڌيان تو ۾ آ. منهنجو هر پل ڌيان تو ۾ آ. پريت جو آستان تو ۾ آ. منهنجو هر پل ڌيان تو ۾ آ ۽ پريت جو آستان. تان تو ۾ آ، تو مان واپس ورڻ نٿو چاهيان. تو مان واپس ورڻ نٿو چاهيان، هڪ انوکو جهان تو ۾ آ. واه واه. تو مان واپس ورڻ نٿو چاهيان، هڪ انوکو جهان تو ۾ آ. ۽ تنهنجي نيڻن مان ملي ٿو مون کي. تنهنجي نيڻن مان ملي ٿو مون کي بي حرف ڪيڏو گيان تو ۾ آ. واه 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 واه. تنهنجي نيڻن مان ملي ٿو مون کي بي حرف ڪيڏو گيان تو ۾ آ ۽ تنهنجي مرڪڻ جي مهڪ آ مون ۾. تنهنجي مرڪڻ جي مهڪ آ مون ۾. منهنجي اکڙين جو ڪان تو ۾ آ. واه واه واه. تنهنجي مرڪڻ جي مهڪ آ مون ۾. منهنجي اکڙين جو ڪان تو ۾ آ ۽ مان ڇهڻ لاء ٿو تڙپان هر پل. مان ڇهڻ لاء ٿو تڙپان هر پل عشق جو آسمان تو ۾ آ. مان ڇهڻ لاء ٿو تڙپان هر پل عشق جو آسمان تو ۾ آ. ۽ آخري شعر آهي ته مون ۾ هڪڙي ڪهاڻي ننڍڙي. مون ۾ هڪڙي ڪهاڻي ننڍڙي پر وڏو داستان تو ۾ آ. واه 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 اهو هيو ڊاڪٽر احسان دانش. ۽ هاڻي آشا ڌاريجي کي مان چوندس ته اسٽيج تي اچي ۽ آشا کان پوء عادل عباسي صاحب. عادل عباسي اسان جو سنڌي ٻولي جو خوبصورت شاعر ان کي گذارش هوندي عائشه کان پوء ته هو اسٽيج جي قريب هونئن ئي ويٺو آ. کيس گذارش آهي ته پنهنجو شعر ڪڍي هٿ ۾ ڪري. اسٽيج تي ويٺل سڀني مان واري مهمانن کي ۽ سامهون ويٺل مهمانن کي السلام عليڪم. ٿڌڙي هوا ڏکڻ جي ۽ جيء جهري منهنجو. ٿڌڙي هوا ڏکڻ جي ۽ جيء جهري منهنجو. ٿو ياد اچين ور ور ٿو ساهه ڏڪي منهنجو. لڇ پڇ بدن ٿو ويڙهي. لڇ پڇ بدن ٿو ويڙهي، هر لڱ ڏڪي منهنجي، ڏس پت نه ڪو سنيهو ۽ هي اياز ميلو. ڏس پت نه ڪو سنيهو ۽ هي اياز ميلو، ور ور مون کان پڇي ٿو، ڏس ڪانء به لوين ٿو، مور به ٽلي ٿو، ساوڪ آ گل ڦل تي، ٿر بر وسي پيو آ. ڊسمبر به اچي ويو آ. منهنجي پلنگ جي چادر ۽ بسترو گلابي. منهنجي پلنگ جي چادر ۽ بسترو گلابي تنهنجو پڇي رهيو آ ۽ ڇا ڇا چئي رهيو آ. هو پوئين پهر ۾ مون کي ڄڻ ڏنگ هڻي رهيو آ. مان ڏڪي رئو پائي در ڏي ڊڪي وڃان ٿي. ڄڻ هو کلي رهيو آ. ۽ مون کي چئي رهيو آ. هي سرد سرد راتيون ۽ گرم گرم آهون، رکا هي چپ ۽ ڇاتيون، اکڙيون تنهنجون ترازيون، ڊگهيون ڊگهيون نمازون، سجدا، دعائون، آهون، سڀ منتظر پرين جي، سڀ منتظر پرين جي ۽ هي اياز ميلو. واه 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 وڏي مهرباني ۽ رکيائين جهول ۾ ميڙي سڳا شيشا. رکيائين جهول ۾ ميڙي سڳا شيشا، پئي ٿي ڪاڄ لئه ٽاڪي وڳا شيشا، ۽ ٽميا احساس جا ڳوڙها رتاهان ٿي، اکين ۾ رات سپنن جا ڀڳا شيشا. انهن سهڻن سٽن جي سرجڻهار سنڌي غزل جي تمام خوبصورت شاعر عادل عباسي کي گذارش آهي، جيڪو لاڙڪاڻي کان ڪهي آيو آهي ۽ لاڙڪاڻي جي سڃاڻپ آهي ۽ غزل سندس خاص سڃاڻپ جو حوالو آهي. اڄ ڏسون اسان کي ڇا ٿو ٻڌائي. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ عادل عباسي. توهان جون تاڙيون ڪونهن ڪي. لڳي ٿو ٿڌ پئجي وئي آهي هيڏانهن. منهنجي سڃاڻپ هونء بنيادي طور تي غزل آ پر اڄ مان توهان کي نظم ٻڌائيندس. نظم جو عنوان آهي تون ندي ڪائي پهاڙي. تون ندي ڪائي پهاڙي ڇوهه مان ڇلندي ٽپا ۽ ڇال ڏيندي ۽ لتاڙيندي سمورا ڳوٺ ۽ ميدان سارا روح منهنجي ۾ ڪرين ٿي ڇوڙ. ڪيڏي شان سان. ڏونگرن جا لڪ، لاها، پٿريون ۽ راس سارا حيرتن ۽ خوف مان توڏي ڏسن ٿا. تنهنجي زوراور وکن جي ٺوڪرن ۾ هيبتن جيڏا ٽڪر ٽڪجي ڪي ننڍڙا راهه جا رولو پٿر بڻجي وڃن ٿا. تون، تنهنجون ڌارائون تکيون ۽. تنهنجون ڌارائون، تون ندي ڪائي پهاڙي، ڇوڪ مان ڇلندي ٽپائين، ڇال ڏيندي ۽ لتاڙيندي سمورا ڳوٺ ۽ ميدان سارا روح منهنجي ۾ ڪريندي ڇوڙ ڪيڏي شان سان، ڏونگرن جا لڪ، لاها، پٿريون ۽ راس سارا حيرتن ۽ خوف مان توڏي ڏسن ٿا، تنهنجي زوراور وکن جي ٺوڪرن ۾ هيبتن جيڏا ٽڪر ٽڪجي ڪي ننڍڙا راهه جا رولو پٿر بڻجي وڃن ٿا. سون سڀئي چاڙهيون تڪبر سان وڃي ٿي سرڪندي. تون سڀئي چاڙهيون تڪبر سان وڃي ٿي سرڪندي. جس. جسم تنهنجي جا سڀئي بدمست گهوڙا ساهه آدمزاد جا پنهنجي ادائن جي سنبن هيٺان لتاڙيندا ۽ ڪچليندا وڃن ٿا. من منهنجو ڄڻ ته ڪو جوالامکي ڪولمبيا جو ڪنهن وڏي ڀوڪمپ سان ڦاٽي پوي ٿو. حسرتن جي گگ منهنجي وات مان نڪري جوالا جي گرم لاوا جيان پئي ٿي ڳڙي. من منهنجو. ڄڻ ته ڪو جوالا مکي ڪولمبيا جو ڪنهن وڏي ڀوڪمپ سان ڦاٽي پوي ٿو. حسرتن جي گگ منهنجي وات مان نڪري جوالا جي گرم لاوا جيان پئي ٿي ڳڙي. لاوا جيان پئي ٿي ڳڙي. جسم منهنجي جي حرارت سيلسيس جي آخري ڊگري تي پهتي آئون ٻڙڪان ۽ ٻران ٿو. جسم منهنجي جي حرارت سيلسيس جي آخري ڊگري تي پهتي آئون ٻڙڪان ۽ ٻران ٿو. موٽ تنهنجي آ مگر ڄڻ برف جهڙي. موٽ تنهنجي آ مگر ڄڻ برف جهڙي. وولگا جي تون ندي آن، سائبيريا جي سموري ٿڌ آ تو ۾ سمايل. موٽ تنهنجي آ مگر ڄڻ برف جهڙي، وولگا جي تون ندي آن، سائبيريا جي سموري ٿڌ آ تو ۾ سمايل. ها مگر، ها مگر ڪنهن پل حرارت نيل جهڙي آهي تو ۾. ها مگر ڪنهن پل حرارت نيل جهڙي آهي تو ۾، مصر، ايٿوپيا ۽ ڪانگو يا سڄي سوڊان کي سرسبز ۽ سائو ڪرين ٿي. ها مگر ڪنهن پل حرارت نيل جهڙي آهي تو ۾. مصر، ايٿوپيا ۽ ڪانگو يا سڄي سوڊان کي سرسبز ۽ سائو ڪرين ٿي. مان سهارا جيئن تڪيان ٿو حسرتن مان روز تنهنجي راهه ويٺو. صحرائي سهارا جيڪو دنيا جو سڀ کان وڏو صحرا آهي. مان سهارا جيئن تڪيان ٿو حسرتن مان روز تنهنجي راهه ويٺو. منهنجا سڀ احساس ڄڻ الجيريا، لبيا، مراڪش، چاڊ ۽ سوڊان جا ٽچڪي پون ٿا. چين جي ينزي ندي جهڙو به آهي چاڙهه تو ۾. بي رحم صحرائي گوبي جيان به آهين. جنهن سموري چين کي تابع ڪيو آ ۽ منگوليا کي ڏني آهي سفاڪي ڪنهن هلاڪو يا وري چنگيز جهڙي. چين جي ينزي ندي جهڙو به آهي چاڙهه تو ۾. بي رحم صحرائي گوبي جيان به آهين. جنهن سموري چين کي تابع ڪيو آ ۽ منگوليا کي ڏني آهي سفاڪي ڪنهن هلاڪو يا وري چنگيز جهڙي. آب شارين جي اکين جو نور آهين. نياگرا، اينجل ۽ وڪٽوريا ڏسن ٿيون خواب تنهنجا. آب شارين جي اکين جو نور آهين. نياگرا، اينجل ۽ وڪٽوريا ڏسن ٿيون خواب تنهنجا. مان سروور جي بدن جو تون حصو آن ۽ سڄي ڪيلاش جو آ روح تو ۾. ويد تنهنجي سرڪشي ۽ سونهن جا نگران آهن. راجا اندر جي تپسيا جو سچو نرواڻ آهين. مان سروور جي بدن جو تون حصو آن ۽ سڄي ڪيلاش جو آ روح تو ۾. ويد تنهنجي سرڪشي ۽ سونهن جا نگران آهن. راجا اندر جي تپسيا جو سچو نرواڻ آهين. تون سنڌو آن. تون سنڌو آن، تنهنجون ڌارائون پويتر کير جهڙيون، ساڌ ٻيلي جهڙي سهڻي ۽ سدوري، هاڪڙي جهڙي سڀاڳي، چوکنڊي ڀنڀور جهڙي بي ڊپي ۽ رڻي جي ڪوٽ جهڙي تون وڏول. تون سنڌو آن، تنهنجون ڌارائون پويتر کير جهڙيون، ساڌ ٻيلي جهڙي سهڻي ۽ سدوري، هاڪڙي جهڙي سڀاڳي، چوکنڊي ڀنڀور جهڙي بي ڊپي ۽ رڻي جي ڪوٽ جهڙي تون وڏول. سونهن سندرتا جا سڀ راوي ۽ جهلم، ڀياس، ستلج ۽ چناب تو ۾ پائن ٿا امرتا. سونهن سندرتا جا سڀ راوي ۽ جهلم، ڀياس، ستلج ۽ چناب تو ۾ پائن ٿا امرتا. تون نهايت پيار مان، تون نهايت پيار مان پنهنجي ڀاڪر ۾ ڀري موهن دڙي کي ۽ ڀڳي ٽوڙهي جي ٽڪرين کي چمي ناز سان اڳتي وڌين ٿي. آئون سنڌي سمنڊ ٿي ڪيڏي بيچيني ۽ اڻتڻ سان تڪيان ٿو راهه تنهنجي ڪارونجهر. ۽ ڪڇ جي رڻ ساڻ ويهي ٿو ڪريان ساراهه تنهنجي. واه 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 واه. تون نهايت پيار مان پنهنجي ڀاڪر ۾ ڀري موهن دڙي کي ۽ ڀڳي ٽوڙهي جي ٽڪرين کي چمي ناز سان اڳتي وڌين ٿي. آئون سنڌي سمنڊ ٿي ڪيڏي بيچيني ۽ اڻتڻ سان تڪيان ٿو راهه تنهنجي. ڪارونجهر ۽ ڪڇ جي رڻ ساڻ ويهي ٿو ڪريان ساراهه تنهنجي. اڙي مان ته کاري ڇاڻ سان ڇيڙيان پيو عشق تنهنجي جا قصا. واه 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 واه. مان ته کاري ڇاڻ سان ڇيڙيا پيو عشق تنهنجي جا قصا. تون سمورا ڪول پاڙي جون جي ڪاڙهي ۾ ڪڙهندي شاهه بندر، لاهري ۽ ڪيٽي بندر تي اچي مون سان ملين ٿي. پاڻ ۾ مون کي سمائي ٿي ڇڏين ۽ مان به توکي روح ۾ اتي ڇڏيان ٿو. تون سمورا ڪول پاڙي جون جي ڪاڙهي ۾ ڪڙهندي شاهه بندر، لاهري ۽ ڪيٽي بندر تي اچي مون سان ملي ٿي. پاڻ ۾ مون کي سمائي ٿي ڇڏين. مان به توکي روح ۾ اتي ڇڏيان ٿو. آ منوڙو عشق منهنجي جو گواهه. آ منوڙو عشق منهنجي جو گواهه. آئون توسان ٿو ڪيان پيار ڪيڏو بي پناهه. آئون جيڪو بيڪران بي انت آهيان. ڪو به ڪونهي ڇوڙ منهنجو. سمنڊ جو ڪو به ڇوڙ ناهي. آئون ڪيڏو بيڪران بي انت آهيان. ڪو به منهنجو. ڪو به ڪونهي ڇوڙ منهنجو، ناهي منهنجي ڪا اڳياڙي ۽ پڇاڙي. تون ندي ڪائي پهاڙي، تون ندي ڪائي. واه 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 هي هيو عادل عباسي جنهن پنهنجي نظم ۾ سنڌ جي پوري جاگرافي جو به ذڪر ڪيو، ندين جو ذڪر ڪيو. ظلم پيا ڪيو سنڌ جو، سڄي دنيا جي سڄي دنيا جي جاگرافي جو ذڪر ڪيو ۽ هنن سٽن جي تخليقڪار کي مان هاڻي سڏيندس، يقينن اهي سٽون توهان ٻڌيون هونديون ته انڊلٺ وانگي بيٺي هوندينء لهندينء ڪونه. سامعين هي پروگرام حيدرآباد اياز ميلي جي ٽئين ڏينهن تي نامياري شاعر ادل سومري جي صدارت ۾ مشاعرو منعقد ڪيو ويو. سامعين هن پروگرام بابت ڪي به راء ڏيڻي هجي اسان کي اي ميل ڪيو اسان جي اي ميل ايڊريس آهي info at the rate radio voice of Sindh dot com پنهنجي ميزبان وحيد مصطفيٰ کي ڏيندا اجازت سدائين گڏ. سنڌ منهنجي امان، سونهن تنهنجيء مٿان ڇا لکي، ڇا لکان، ڇا لکي، ڇا لکان، او سنڌ منهنجي امان. دنيا جا سنڌيو هڪ مٺ ٿي سنڌ بچايو. او سنڌ منهنجي امان، سونهن تنهنجيء مٿان ڇا لکي، ڇا لکان. سنڌ جو قومي آواز radio voice of Sindh London. Radio voice of Sindh London پنهنجي نشريات ۾ سنڌ جي سياست، سماج، اقتصاديات، تاريخ، قومي امنگن ۽ اخلاقيات متعلق سنڌ جي حقيقي ترجماني ڪندي پروگرامن کي اثرائتو بڻائڻ لاء سنڌ جي گهڻ گهرن ۽ ڌرتيء سان پيار ڪندڙ اديبن، دانشورن، صحافين، استادن، وڪيلن ۽ هر طبقي جي مانوارن سڄڻن کي سنڌ ۾ شعوري انقلاب لاء سهڪار جو سڏ ڏيون ٿا. اچو ته گڏجي صوفين ۽ سنتن واري سنڌ جو اوج هڪ مٺ ٿي وري واپس آڻڻ واري سفر جا ساٿاري بڻجئون. هڪ نئين صبح جي شروعات جو پڙاڏو گهر گهر، ڳوٺ ڳوٺ ۽ شهر شهر تائين پهچايو. شال سنڌ آباد ۽ خوشحال ٿئي. سنڌي ماڻهو سکيو ۽ ستابو ٿئي.